السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا اپݨا میزبان عباس سواگ۔ تساں ݙیہدے پئے وے عباس سواگ تھل ثقافتی رنگ۔ دوستو، اڄ میں وت تہاݙے واسطے گھن کے آیاں سرائیکی دے اکھاݨ۔ ٻہوں دلچسپ اکھاݨ ہن دوستو، ٻہوں مزیدار ہن۔ چس گھنݨی ہے، انجوائے کرݨا ہے کہ ساݙے بزرگاں نے کیویں تت کڈھن، کیویں انہاں نے ہر ڳالھ دا بہترین یعنی ضرب المثل بݨائی ہے، بہترین مثالاں بݨائین۔ دوستو، ڄلدے ہیں اکھاݨاں آلے پاسے۔ اس توں پہلے اگر تساں ساݙا چینل سبسکرائب نہیں کیتا تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے بیل آئیکن دا بٹن وی دبا ݙیسو۔ ڄلدے ہیں اڄ دے پہلے اکھاݨ آلے پاسے۔ دوستو، پہلا اکھاݨ ہے، اساں تہاݙیاں نمازاں پڑھوں، تساں ساݙے استابے بھنو۔ مراد اے کہ اساں تہاݙا فائدہ کروں، یعنی جیڑھے ویلے تساں کہیں دا کوئی فائدہ کریندے پئے ہوندے ہو تے او الٹا تہاݙا نقصان کریندا پیا ہوندے، اتھاں سیاݨاں نے اے ڳالھ کیتی ہے کہ اساں تہاݙیاں نمازاں پڑھوں، تساں ساݙے استابے بھنو۔ دوستو، اے اکھاݨ تساں وی ݙے سڳدے وے، ایکوں زندہ رکھو۔ اے جیڑھے ساݙے سیاݨاں دے تت ہن، انہاں کوں ونڄاؤ نہیں دوستو۔ ہݨ نویاں ڳالھیں آ ڳئین تے ساݙیاں پراݨیاں ڳالھیں مردیاں ویندین۔ انہاں کوں زندہ کرو، انہاں کوں اپݨی روٹین دی زندگی دے وچ گھن کے آؤ دوستو۔ اڄ دا جیڑھا اڳلا اکھاݨ ہے، او ہے کہ 4 آنے دی کتی تے 8 آنے دھو آئی۔ دوستو، اے ٻہوں پراݨا اکھاݨ ہے۔ اے ساݙے وݙکیاں کنے اساں اپݨے کناں نال سݨا ہئی۔ مراد اے کہ جݙاں فائدے نالوں نقصان ڈھیر ہووے تاں اتھاں ساݙے وݙکے آہدے ہن کہ 4 آنے دی کتی تے 8 آنے دھو آئی۔ اے وی تساں اپݨے روٹین دی زندگی دے وچ ݙیکھ سڳدے وے کہ جتھاں فائدے نال نقصان ڈھیر ہووے، اتھاں اے اکھاݨ، اے پہاکا آکھ سڳدے وے دوستو۔ دوستو، اڄ دا جیڑھا اڳلا اکھاݨ ہے، او ہے کٹ کٹ کتھائیں تے انڈے کتھائیں۔ یعنی کٹ کٹ کہیں ٻئی جاہ تے، تے انڈے کہیں ٻئی جاہ تے۔ مراد اے کہ جیڑھے ویلے وی کوئی بندہ ودا تہاݙے نال ہووے، کھاندا پیندا تہاݙے نال ہووے، تے فائدہ کہیں ٻئے دا سچیندا ہووے، اتھاں تساں اے ڳالھ آکھ سڳدے وے جیڑھے ساݙے سیاݨاں نے آکھی ہے کہ کٹ کٹ کتھائیں تے انڈے کتھائیں۔ دوستو، اڳلا جیڑھا اڄ دا اکھاݨ ہے، اڳلا جیڑھا اڄ دا پہاکا ہے، او اے ہے کہ پٹا پہاڑ، نکلا چوہا، او وی مویا ہویا۔ دوستو، ایکوں انجوائے کرو۔ اے روٹین دے وچ، زندگی دے وچ تساں ݙٹھا ہوسی کہ کجھ لوگ ایسے ہوندن کہ بات دا بتھنگڑ بݨا ݙیندن، وݙے وݙے فساد برپا تھی ویندن، گھر اچ لڑائیاں تھی ویندین، رولے پئے ویندن۔ جیڑھے ویلے اوں ڳالھ کوں پھلورا ویندے، اوندی انویسٹیگیٹ کیتا ویندے، تاں اوندے وچ ڳالھ کوئی کونی ہوندی۔ تے اتھاں سیاݨاں نے آکھیا کہ پٹا پہاڑ، نکلا چوہا، او وی مویا ہویا۔ دوستو، اڄ دا جیڑھا اڳلا اکھاݨ ہے، او ہے کہ بھا چاوݨ آئی ہئی تے چولہے دی سیݨ بݨ ٻیٹھی ہئی۔ دوستو، اے وی ساݙی سرائیکی ثقافت دا ٻہوں پراݨا اکھاݨ ہے۔ اے سیاݨاں دا ٻہوں پراݨا تت ہے کہ بھا چاوݨ آئی ہئی، چولہے دی سیݨ بݨ ٻیٹھی ہئی۔ مراد اے کہ ݙوجھاں دی شے تے زبردستی قبضہ کر گھنݨا یا قابض تھی ونڄݨا کہ آکھݨا نہیں اے میݙی ہے، تاں اتھاں سیاݨاں آکھئے یا تساں وی دوست اے روٹین دی زندگی دے وچ آکھ سڳدے وے کہ بھا چاوݨ آئی ہئی، چولہے دی سیݨ بݨ ٻیٹھی ہئی۔ دوستو، اڄ دا جیڑھا اڳلا اکھاݨ ہے کہ اکھیں توں انھی تے ناں نور بھری۔ دوستو، ایں اکھاݨ دی چس گھنائے۔ مراد اے کہ جتھاں تساں ݙیکھو کہ کم دے وچ تے ناں دے وچ 100% تضاد ہے، تساں اتھاں اے ڳالھ آکھ سڳدے ہو۔ دوستو، اڄ دا جیڑھا اڳلا اکھاݨ ہے، او اے ہے کہ اٹھ لنگھ ڳئے تاں پچھی لنگھ ویسی۔ اے وی ساݙی ثقافت دا ٻہوں پراݨا اکھاݨ ہے، ساݙے سیاݨاں دا ٻہوں پراݨا تت ہے۔ دوستو، ایکوں انجوائے کرو کہ اٹھ لنگھ ڳئے تاں پچھی لنگھ ویسی۔ مراد اے ہے کہ تساں گنجائش کڈھو، جیڑھا کم کریندے کھڑے وے، گھبراؤ نہ۔ جیڑھے ویلے اتنا وݙا کم ہئی، او نکل ڳئے تاں تھوڑا جیہا بچ ڳئے۔ مراد اے کہ اوں ویلے تساں اے ڳالھ آکھ سڳدے وے کہ اٹھ لنگھ ڳئے تاں پچھی لنگھ ویسی۔ دوستو، متوں ݙیندی لوکاں کوں تے لڑھی ویندی آپ۔ دوستو، ایں اکھاݨ کوں وی ذرا غور نال سݨائے کہ متوں ݙیندی لوکاں کوں تے لڑھی ویندی آپ، یعنی لوکاں کوں نصیحت کرݨا تے آپ اوندے تے عمل بالکل نہ کرݨا۔ تاں اتھاں اساں اے ڳالھ اکھیسوں کہ متوں ݙیندی لوکاں کوں تے لڑھی ویندی آپ۔ دوستو، اڄ دا اڳلا جیڑھا اکھاݨ ہے، اڄ دا جیڑھا اڳلا تت ہے سیاݨاں دا، او ہے کہ اوہو ڳنا مٹھا جیڑھا چوپ نہ ݙٹھا۔ مراد اے ہے کہ ہر انسان چنڳا ہوندا ہے، اوں ویلے تک چنڳا ہوندا ہے جیڑھے ویلے تک اوندی آزمائش نہ تھیوے۔ جیڑھے ویلے تساں کہیں دوست دی ازمائش کریسو تاں وت ہوکوں پتہ لڳسی او کتنا چنڳا ہے، او کتنا سوہݨا ہے، او کتنا سوڈھا ہے۔ دوستو، ایں واسطے سیاݨاں نے آکھا ہے کہ اوہو ڳنا مٹھا جیڑھا چوپ نہ ݙٹھا۔ دوستو، اڄ دا جیڑھا اڳلا تت ہے سیاݨاں دا، او اے ہے کہ ڄم نہ مکا تے نک نانکیاں تے۔ اے اکثر تساں ݙٹھا ہوسی دوستو کہ ٻال جوں ہی ڄمدا ہے تے ماء آہدی ہے کہ ایندا نک مامے تے ہے، ایندا ٻانہہ نانے تے ڳئی ہے، ایندا متھا چاچے تے، نکے مامے تے ڳیا ہے۔ یعنی ہر چیز ماواں اپݨے پیکاں والے پاسے گھن ویسن۔ یعنی وقت توں پہلے اندازے لاوݨا شروع کر ݙیوے جیڑھا کوئی، تے اتھاں اے اکھاݨ سیاݨے آہدن کہ ڄم نہ مکا تے نک نانکیاں تے۔ دوستو، اڄ دا جیڑھا اڳلا اکھاݨ ہے، جیڑھا اڄ دا اڳلا تت ہے، بڑا دلچسپ ہے کہ اڳے کیا چکڑ ہئی، اتوں منجھی چا مترے۔ دوستو، ایں ڳالھ کوں انجوائے کرو۔ او آہدن کہ جیڑھے ویلے معاملات خراب تھی ونڄن، مزید بگڑ ونڄن، اتھاں اے ڳالھ تساں روٹین دی زندگی دے وچ آکھ سڳدے وے۔ اے تت سیاݨاں دا کہ اڳے کیا چکڑ ہئی، اتوں ولا منجھی چا مترے۔ دوستو، اڄ دا اڳلا جیڑھا تت ہے سیاݨاں دا، اڄ دا جیڑھا اڳلا اکھاݨ ہے، او ہے کہ او ݙیہاڑے ڳئے جݙاں بھاڳو لیلا نال چھڑدی ہئی۔ مراد ہے کہ جیڑھے ویلے کہیں دا وقت پھر ونڄے، مثلاً غریبی توں اللہ پاک اوکوں اچھے حالات اچ گھن آوے، تاں اتھاں تساں اے ڳالھ کر سڳدے وے کہ او ویلے ڳئے جݙاں بھاڳو لیلا نال چھڑدی ہئی۔ اور دوستو، اڄ دا جیڑھا چھیکڑی تت ہے سیاݨاں دا، او اے ہے کہ پتہ اوکوں ہوندا ہے جیڑھا کھجی تے چڑھا کھڑا ہوندا ہے۔ دوستو، مراد اے ہے کہ مشکل دا اندازہ صرف اوں ویلے تھیندا ہے جیڑھے ویلے کوئی مشکل دے وچ ہوندا ہے۔ دوستو، میکوں بڑی امید ہے کہ تہاکوں اے اکھاݨ، اے سیاݨاں دے تت ٻہوں چنڳے لڳے ہوسن، تساں ایکوں انجوائے کیتا ہوسی۔ تھی سڳے تاں عباس سواگ تھل ثقافتی رنگ کوں ضرور سبسکرائب کریسو تے بیل آئیکن دا بٹن دبا ݙیسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔